در دانشکده پلی‌تکنیکی دانشگاه تکنیکی تاجیکستان به نام محمد عاصمی در شهر خوجند کنفرانسی علمی نظریوی برگزار گردید. آن تحت عنوان معماهای حفظ پیریخ‌ها و استفاده ذخیره‌های آبی گذرانده شد. مقصد اساسی چاره‌بینی این در سخنرانی پرزیدنت جمهوری تاجیکستان محترم امامعلی رحمان در مجمع سازمان ملل متحد تجسم یافته است، یعنی اقتباس تشبث ما در سمت حفظ پیریخ‌ها جلب توجه جامعه جهانی به مهمیت این مسئله و اندیشیدن چاره‌های قطعی جهت کاهش دادن تأثیر منفی روند گلوبالی تغییریابی اقلیم به پیریخ‌ها میباشد. پایان اقتباس. امروز مسئله آب به یک مسئله مهم، مسئله گلوبالی بدل گشته است و از این خاطر روز 22 مارس تا 24 در سازمان ملل متحد شهر نیویورک شتات‌های متحده امریکا کنفرانس عاید به عید گذرانده شد و باید گفت که در این کنفرانس تاجیکستان همچون میزبان اشتراک داشت و رئیس کننده این کنفرانس اساسگزار صلح و وحدت ملی، پیشوای ملت، پرزیدنت جمهوری تاجیکستان امامعلی رحمان بودند و به سبب نیست که میزبان جمهوری تاجیکستان بود، چون که چنانه که پرزیدنت کشورمان امامعلی رحمان تاکید کردند، تمام تشبث هایی که آید به برپا کردن همین کنفرانس صورت می گرفت محض با تشبث تاجیکستان و محض با تشبث پرزیدنت کشور امامعلی رحمان صورت می گرفت. ناوابسته از آن که تاجیکستان در سرگه آب قرار دارد و بازیگر اساسی در منطقه آسیای میانه می باشد، تاجیکستان هیچ وقت از مد نظر این مسئله را دور نکرده است و در خاتمه در جنبش این کنفرانس پرزیدنت کشور محض قید کردند که 9 قطعنامه‌ای که از طرف سازمان ملل متحد قبول کرده شده است محض با پیشنهاد و تشبث تاجیکستان صورت گرفته است و تاکید کردند که تاجیکستان نسبت دیگر دولت‌های امروز در این مسئله خیلی پیشرفت است. ما تا حتی میتونیم این را اثبات کنیم. مثلا نیست سالی که ما در تاجیکستان برای پیشگیری آبشوی پیریخ‌ها در کوهسار و چمنزارهای و دامنه‌کوه‌ها درخشنانی میکنیم که این یکی از اصولهای بازداشت تغییریابی اقلیم است. سهم پرزیدنت جمهوری تاجیکستان محترم امامعلی رحمان در سطح بین المللی دایر به پیشگیری آبشوی پیریخ‌ها نظررس می باشد، زیرا سنه 14 دکبر سال 2022 مجمع عمومی سازمان ملل متحد تشبث پنجم جمهوری تاجیکستان را در ساحه آب یک دلانه با قبول قطعنامه مخصوص تصدیق نمود. طبق قطعنامه مذکور پیشنهاد پرزیدنت جمهوری تاجیکستان امامعلی رحمان از جانب عضو کشورهای سازمان ملل متحد دستگیری یافتند. مثلا 21 مارس همچون روز بین المللی حفظ پیریخ‌ها اعلام کرده شد. هنوز در سالهای برای ملت ما مشکل و حساس در برابر تحکیم صلح و آسایشتگی در مملکت، همچنین به خاطر حفظ صحتی مردم سیاره جامعه جهانی را برای حفظ بهترین نعمت طبیعی آب هشدار داده بودند. سازمان ملل متحد طی 20 سال آخر 9 قطعنامه مربوط به مسائل آب را از جانب دولت تاجیکستان قبول کرد که زمینه مناسب را برای اعلام کردن سال 2003 سال آب تازه، سال 2013 سال بین المللی همکاری در ساحه آب و سالهای 2005 2015 2018 2028 موافقاً اعلام کردن 12 ساله بین المللی عمل آب برای حیات و آب برای رشد استوار فراهم آوردند. بنا به معلومات‌ها در مرز تاجیکستان 8492 عدد پیریخ‌ها موجود میباشد. پیریخ‌های تاجیکستان زیاده از 500 متر کوبی آب تازه را
таъмин менамояд ва дар ташаккули ҳавзаи дарёи калонтарини Осиёи Марказӣ, яъне Амударё, мавқеи хубро ишғол менамояд. дар мавриди тағйирёби иқлим ва обшавии пиряхҳо гуфта мешавад, ки давоми 10 соли гузашта ҳарорати миёнаи солона дар кишвар тақрибан 1 дараҷа зиёд шудааст ва ин ҳолат ба обшавии қисмати асосии пиряхҳо оварда расондааст. ба ифтихор аз он дорам, ки асосгузори сулҳу ваҳдати миллӣ, пешвои миллат, президенти кишвар муҳтарам Эмомалӣ Раҳмон кишвари моро имрӯзҳо дар арзаи байналмилалӣ ҳамчунин як кишвари пешрафтаю тараққӣ карда, инчунин як миллате ки ҳисси баланди ба шаҳрдӯстӣ доранд, дар тамоми олам муаррифӣ карда истоданд. мо сарфароз аз онем, ки имсол 5-умин ташаббуси пешвои миллатро тамоми олам якдилона қабул карда соли байналмилалии ҳифзи пиряхҳоро қабул намуданд. ҳарчанд ки 3 ҳиссаи олам ҳама об аст, 100 мулки ҷаҳон ташналабу сина кабоб аст. то кам нашавад об, кунем об дили хеш, аз додани нон об диҳӣ кори савоб аст. пас аз конференсияи байналмилалӣ дар Созмони Милали Муттаҳид эълон карда шуд, ки соли 2025 соли байналмилалии ҳифзи пиряхҳо эътироф гардид. ҳамчунин дар назди Созмони Милали Муттаҳид фонди боварии байналмилалӣ барои саҳмгузорӣ ба ҳифзи пиряхҳо таъсис дода шуд, ки ин барои амалӣ шудани корҳо дар пешгирии тағйирёбии иқлим мусоидат мекунад. ин масъала дигар бора соли 2025 дар конфронси байналмилалӣ оид ба ҳифзи пиряхҳо дар шаҳри Душанбе баргузор карда мешавад, ки он низ тасдиқи худро ёфтааст. гузориши Мафнун Шукурова, Насим Раҳимов барои барномаи Иттилооти Хабар.